يا جماعة توا باش نعملو une troisième application sur les nombres complexes et exactement sur le conjugué en rapport avec la forme cartésienne. شفنا déjà في les vidéos اللي فاتوا كيفاش نطلع la forme cartésienne d'un nombre complexe. شفنا les différentes propriétés sur la conjuguée. عملنا démonstration نتاع les propriétés هذوكم. تويكا باش نشوفوا une application générale بين le conjugué ou le forme cartésienne. Donc l'énoncé de l'application, donc soit z égale à 1 moins 2i et z' égale à 3 plus 2i. Donc لهنا عطاني deux nombres complexes z et z'. زوز مكتوبين sous la forme cartésienne ou bien la forme algébrique. Donc question, mettre chacun des nombres complexes suivants sous sa forme cartésienne. Donc 1 sur z, z sur z', iz moins 1 sur z plus 2, on fait l'autre z fois z bar fois z' au carré, le tout sur z' bar. Donc là, باش نستعمل combinaison بين كما قلنا النوسيون تاع الكونجوغي والنوسيون دو لا فورم كارتيزيان. كالعاده ما نوصيكمش تنجموا تعملوا ستوب للفيديو والا تيليشارجيو معناتها لابليكاسيون هذايا وتحاولوا تخدموها وحدكم ومن بعديك ترجعوا تشوفوا الكوريكسيون سواء في الفيديو هذايا سواء على البي دي اف. اوكي فوالا. باهي نذكركم في صعب الفورم cartésienne de z. Donc قلنا tout nombre complexe z il s'écrit sous la forme a plus ib avec a هي la partie réelle de z و b هي la partie imaginaire de z. Bien sûr لهنا c'est une application هي سامبل لكن فما دي نوسيونز يمكن تراهم جدد. في اللي لايف ان شاء الله اللي باش يحضر معنا اللي لايف بحول الله دونك باش نشوفوا دي زيكزارسيس كاملين سور الكومبينيزون بين الكونجوغي بين المودول بين لافيكس بين النومبر كومبلكس اكسيتيرا اكسيتيرا. باهي دونك نبداو بالكوريكسيون وباش نشوفوا الكونجوغي لهنا في اللي كا هذوما وين باش نستعملوه. دونك باش نبدا بال 1 sur z. Donc باش نعوض z je remplace z par l'expression نتاعها 1 moins 2i. قبل بالله مادام ذكرت لهنا la forme cartésienne, formule de la forme cartésienne d'un nombre complexe z. Donc لهنا 1 moins i il s'écrit sous la forme a plus ib avec a égale à 1 ou b égale moins 2. Donc هذه تتسمى la forme cartésienne de z. La partie réelle de z هي 1 et la partie imaginaire de z هي moins 2. Kif kif z' il s'écrit sous la forme cartésienne. La partie réelle de z' égale à 3 et la partie imaginaire de z' égale à 2. Bien sûr مش 2i هي 2. الاي ما يدخلش في البارتي imaginaire. حكينا فيها قبل وتفهمنا فيه الموضوع هذا. باهي ال 1 sur z نحب نكتبو تويكا sous la forme cartésienne. معناتها نحب نكتبو sous la forme نتاع 1 réel plus i fois 1 deuxième réel. فهمنا؟ باهي دونك نعوض الزد بال 1 moins 2i. دونك ايكال 1 sur 1 moins 2i. دونك شنو هي الميثود لهنا كي يبدا عندك كيما عدد كسري كوسيون معناتها كوسيون تاع دو نومبر كومبلكس. ال 1 c'est un réel donc c'est un nombre complexe dont la partie imaginaire est nulle قلنا. باهي شنو هي الميثود كي يبدا عندك كوسيون تاع دو نومبر كومبلكس وتحب تتخلص من الاي في المقام. خاطر في الفورم كارتيزيان ما عنديش مقام عندي a plus ib كلها الفوق مكتوب. كيفاش نجم نتخلص لهنا من المقام والا بلوتو من الاي في المقام؟ دونك لهنا فما ميثود واحده هي انك تضرب وتقسم معناتها تضرب النيوميراتور وتضرب الدينوميناتور في الكونجوغي نتاع الدينوميناتور في الكونجوغي نتاع 1 moins 2i. نذكركم الكونجوغي دو 1 moins 2i تبدل العلامه هذيا هي 1 plus 2i. دونك باش نضرب الفوق واللوطه في ال 1 plus 2i. فوالا اللي بالاحمر هو الكونجوغي نتاع 1 moins 2i. فوالا ضربت الفوق واللوطه في نفس العدد 1 plus 2i. بيان سور ضربت في نفس العدد العمليه ما هياش باش تتغير باش تقعد نفسها. دونك كيما تفهمنا زاده عدد un nombre complexe fois son conjugué معناتها z fois z bar égale للبارتي réelle de z au carré plus البارتي imaginaire de z au carré. قلنا معناتها ماهوش لازم اني نعمل ديفلوبمون كلاسيك لهنا باش نلقى الريزولتا هذايا. جابليك سيت فورمول اللي شفناها في الكور واللي زاد عملنا لها اون ديمونستراسيون سامبل. دونك هذه z 1 moins 2i وهذه z bar 1 plus 2i. Donc z fois z bar هي البارتي réelle de z معناتها 1 au carré plus البارتي imaginaire de z معناتها moins 2 au carré.
دونك باش نلقاو 1 au carré بلس موان 2 au carré. بالنسبه للنيميراتور عادي تعمل ديفلوبمون كلاسيك والا زائد خاطر مضروبه في ال1 ال1 بلس 2 زي دونك ايغال 1 بلس 2 زي دونك ايغال 1 بلس 2 زي sur la partie réelle au carré معناتها 1 au carré plus la partie imaginaire au carré moins 2 au carré بالطبيعه moins 2 au carré والا 2 au carré سي كيف كيف. دونك باش نلقى 1 بلس 2 زي sur 1 بلس 4 معناتها sur 5. دونك ديجا كي نقسمها العمليه مادام عندي سوم دونك ايغال 1 sur 5 plus 2 sur 5 fois i. Donc نلقاها bien مكتوبة sous la forme cartésienne. Donc la partie réelle de 1 sur z هي 1 sur 5 et la partie imaginaire de 1 sur z هي 2 sur 5. Voilà كانت عندي i في المقام كي ضربت وقسمت في الكونجوغي نتاع المقام الاي تنحات من المقام ولا المقام ايغال 5. Donc نجمت نكتب sous la forme cartésienne. نتعداو ل z sur z prime بنفس الميثود ديجا. Donc z هي 1 moins 2 i sur z prime معناتها sur 3 plus 2 i. كيف كيف لهنا لازمني نحي الاي نتخلص من الاي في المقام في الدينوميناتور. دونك لا ميثود هي اني نضرب النوميراتور والدينوميناتور في الكونجوغي نتاع الدينوميناتور معناتها فوا 3 موان 2 زي. فوالا دونك في النوميراتور باش نعمل ان ديفلوبمون كلاسيك وفي النوميراتور هذاك بيان سور وفي الدينوميناتور باش نطبق لا فورمول دو زد فوا زد بار باش ما نبقاش ننشر. دونك زد هذه زد فوا زد بار هي البارتي ريال au carré معناتها 3 au carré plus la partie imaginaire au carré plus 2 au carré 3 au carré plus 2 au carré. في النوميراتور باش نعمل ديفلوبمون كلاسيك 1 fois 3 3 عندي موان 1 fois 2 زي موان 2 زي موان 2 زي fois 3 موان 6 اي فينالمون لهنا عندي موان في موان. تعلمنا تو كيفاش نحسبوا ديريكتومون لي اي مع بعضهم اوكي خاطر في لي فيديو جايين نحن تو مازلنا في بدايه الطريق في الكومبلكس في لي فيديو جايين وفي لي لايف زاده باش نولوا نخدموا ديريكتومون كيما لهنا ديريكتومون مش كيما قبل وحده وحده نحسبها استانسنا بها سايي. دونك لهنا موان في موان تعطيني بلس اي فوا اي هي اي او كاري معناتها موان 1 دونك باش نلقى موان 2 فوا 2 4 تري بيان. دونك باش نحسبها هذيا 3 موان 4 لي بارتي ريال مع بعضهم 3 موان 4 ايغال موان 1 موان 2 زي موان 6 اي ايغال موان 8 اي دونك موان 1 موان 8 اي الفوق اللوطه 9 مع 4 13 باهي. فوالا دونك نلقى موان 1 موان 8 اي سور 13 نقسم توا عمليه الجمع نتاعي باش نلقى موان 1 سور 13 موان 8 سور 13 فوا اي ولا موان 8 اي سور 13. Voilà on a écrit z sur z prime sous la forme de a plus ib معناتها sous la forme cartésienne ou algébrique. La partie réelle de z sur z prime هي moins 1 sur 13 et la partie imaginaire de z sur z prime هي moins 8 sur 13. Bien sûr لهنا في لي زيكزارسيس ديجا اللي يجيو من بعد لي فيديو نتاع الكومبلكس باش نلقاو معناتها تطبيق نتاع حاجات كيما هكا لكن في وسط اكزارسيس تي باك معناتها في وسط اكزارسيس نتاع دوفوار دو سانتيز ولا نتاع دوفوار دو كونترول وميم حتى فما دي زيكزارسيس نتاع باك اوكي هذوما في لي فيديو اللي مسجلين على البلاتفورم. باهي بالنسبه تويكا للي فيديو اللي معناتها الكلام اللي باش يحضروا معنا اللايف اللي اختاروا الباك الثاني باش يحضروا اللايف اكيد قبل كل لايف باش يلقى ديجا باش يلقى معناتها اون سيري ديكزارسيس يحاول يخدمها وحده اوكي وفي اللايف نصلحوها. ديجا في السيري الاولى باش نلقاو بلان دي زيكزارسيس في الكا هذايا لكن ماهمش دي كيسيون وحدهم هذه اون ابليكاسيون سي با ان اكزارسيس اوكي. دونك ان اكزارسيس باش تلقى فيه حاجات تستعمل فيهم لي تكنيك هذوما. باهي نتعداو للثالثه. دونك ليكسبرسيون الثالثه النومبر كومبلكس الثالث اي زد بلس 2 سور زد موان 1. دونك لهنا جو رومبلاس من الاول قبل كل شيء نعوض الزد بال 1 موان 2 زي. جو سامبليفي ليكسبرسيون تاعي ومن بعديك نشوف. دونك نعوض الزد بال 1 موان 2 زي دونك باش نلقى اي فوا بارونتيز 1 موان 2 زي بلس 2 سور 1 موان 2 زي موان 1. دونك نعمل ديفلوبمون طرح اي فوا 1 ايكال اي لهنا عندي موان i fois 2i donc i fois i moins 1 donc باش تولي plus 2 ديريكتومون ولينا نخدموا فيها باهي. دونك باش نلقى i plus 2 plus 2 ولهنا 1 moins 1 0 donc تقعد moins 2i. donc je simplifie لهنا 2 plus 2 égale à 4 donc باش نلقى i plus 4 sur moins 2i. بون لهنا صحيح عندي i في المقام موجوده الاي في المقام لكن سي با لا بين ظهر لي ان نضربوا ديريكتومون في الكونجوغي تاع المقام باش نحيو الاي من المقام. لهنا نجم نضرب فقط على فكره
المقام هو موان دو زي. لو كونجوغي دو موان دو زي هي بلوس دو زي. دونك نجم نضرب الفوق واللوطة في البلوس دو زي. سي بوسيبل بيان سور وتطلع لك العملية صحيحة. لكن يكفي لهنا اني نضرب في الاي بركة. علاش؟ خاطر لوبجيكتيف نتاعي اني نحي الاي من المقام، هذاك الهدف. نضرب ونقسم في الكونجوغي خاطر عدد في الكونجوغي نتاعو سي ان نومبر ريال باش نلقاه ريال كل مرة. ديجا في الاكزومبل الاول والثاني نلقاه ريال. مريقل معناتها واضحة الحكاية. دونك لهنا سي با لا بين اني نضرب في الكونجوغي نتاع موان دو زي. يكفي اني نضرب في الاي بركة خاطر اي فوا اي هي موان 1. موان 2 فوا موان 1 ايكال 2. تخلصت من الاي في المقام. دونك جو مولتيبلي لو نوميراتور اي لو دينوميناتور بار اي. اللي باش يضرب في الكونجوغي معناتها في الدوزي صحيح زاد. باهي. دونك لهنا اي فوا اي موان 1 اي او كاري معناتها موان 1 بلوس 4 اي. ولهنا عندي اي فوا اي موان 1 موان 1 فوا موان 2 ايكال 2. دونك نلقى موان 1 بلوس 4 اي sur 2. Donc نقسم العملية نتاعي égale moins 1 demi plus 4 sur 2 fois i. 4 sur 2 égale à 2. Donc finalement le résultat final هي moins 1 demi plus 2i. Donc اكتبت iz plus 2 sur z moins 1 sous la forme a plus ib avec a هي البارتي réelle moins 1 demi والb هي البارتي imaginaire égale à 2. نكملوا avec le dernier exemple. لهنا عندي z fois z bar fois z prime au carré le tout sur z bar prime. Donc, كالعادة أول حاجة جو remplace z و z prime بلي expressions تاعهم. Donc z هي 1 moins 2i. Donc z bar هي 1 plus 2i. و z prime هي 3 plus 2i. Le tout au carré. Sur z bar, sur z prime bar. Donc مادام z prime هي 3 plus 2i. Donc le conjugué de 3 plus 2i نبدلوا العلامة اللي في الوسط. Plus تولي moins. تولي 3 moins 2i. دونك لهنا باش نعمل دي ديفلوبمون الفوق اللوطه امورها واضحه. اللوطه 3 موان 2 زي الي بيان سامبليفي. دونك في النيميراتور باش نعمل دي ديفلوبمون. ديجا لهنا عندي اكسبرسيون دو لا فورم a plus b au carré. دونك نعرفوا انه a plus b au carré سي ان برودوي روماركابل. لو ديفلوبمون نتاعو يعطيني a au carré plus 2ab plus b au carré. Donc je vais appliquer cette formule pour a égale à 3 et pour b égale 2i. Donc باش نلقى 3 au carré plus 2 fois 3 fois 2i plus 2i le tout au carré. هايك. ولهنا عندي a moins b fois a plus b. ريتوها لهنا عندي عدد في الكونجوغي نتاعو. a moins 2i الكونجوغي نتاعو 1 plus 2i z fois z bar. دونك تجي نطبق الفورميل الأولى هي البارتي ريال معناتها 1 au carré plus la partie imaginaire 2 au carré والا moins 2 au carré. كيف moins 2 au carré هي 4 و 2 au carré هي 4. Donc 1 au carré plus 2 au carré donc 1 plus 4 5. لهنا نلقى 9 plus 12i moins 4 sur 3 moins 2i. Donc نعمل هنا un développement. 5 fois 9 45 5 fois 12 60i moins 20. اوكي والا قبل الديفلوبمون دونك كله صحيح ديجا قبل الديفلوبمون. دونك لهنا جو سامبليفي في وسط لي بارونتيز 9 moins 4 5 plus 12i ومن بعد نعمل un développement. Donc 5 fois 5 25 plus 5 fois 12i 60i. Donc نلقى 25 plus 60i sur 3 moins 2i. Donc finalement باش نخدم كيما خدمت لي زيكزامبل اللي فاتوا باش نضرب النوميراتور والدينوميناتور في الكونجوغي نتاع الدينوميناتور باش نتخلص من الاي في المقام. دونك الكونجوغي نتاع 3 moins 2i هو 3 plus 2i. دونك باش نضرب الفوق واللوطه في 3 plus 2i. دونك 3 moins 2i fois 3 plus 2i un nombre z fois le conjugué نتاعو يعطيني 3 au carré معناتها البارتي réelle au carré plus la partie imaginaire au carré. Donc 3 au carré plus moins 2 au carré والا plus 2 au carré. في النوميراتور باش نعمل un développement classique. Donc 25 fois 3 75 plus 25 fois 2i 50i plus 60i fois 3 180i moins والا plus 60 fois 2 120 وعندي i fois i moins 1 donc moins 120 sur 3 au carré plus 2 au carré. Donc وصلنا لهنا. Donc باش نحسبها donc باش نحسب النوميراتور لي بارتي ريال نحسبهم مع بعضهم et les parties imaginaires مع بعضهم. Donc 75 moins 120 تعطيني moins 45 50i plus 180i تعطيني 230i ولهنا 9 plus 4 égale 13. Donc نلقى moins 45 plus 230i sur 13 نقسم تويك العملية نتاعي. Donc égale moins 45 sur 13 plus 230i sur 13. Voilà, donc نلقى لهنا l'expression 2z fois z bar fois z prime au carré sur z bar au carré sur z prime bar
nalqa sa forme cartésienne. Donc, sa partie réelle est égale à moins 45 sur 13 et sa partie imaginaire est égale à 230 sur 13. Voilà, هذه déjà في l'application هذايا كان l'objectif اني نكتب un nombre complexe يبدا quotient تاع deux nombres complexes مكتوب sous la forme d'un quotient d'un nombre complexe sous sa forme cartésienne. déjà في les applications جايين باش نبدا نقوي في الريتم باش يبدوا les applications يكونوا اصعب من هكا اوكي حتى اللي نخلطوا ان شاء الله نكملوا البارتي نتاع les nombres complexes avec ces exercices. السلام عليكم.